تمام تعریفاں اللہ واسطے، درود اور سلام آل محمد واسطے۔ صلوات پڑھو آل محمد دی پاک ذات تے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ڈھیر سارا مجمع ہے، صلوات دی آواز ٻہوں گھٹ ہے، کھلے دل نال صلوات پڑھو آل محمد دی پاک۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ہر مجلس دے وچ آہدا رہناں، صلوات عبادات دا جڳ ہے۔ مختصر ترین عبادت دا ناں ہے صلوات۔ صلوات عبادات دا سݨہپ ہے۔ عبادت کرو، کھلے دل نال صلوات پڑھو آل محمد دی پاک۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے مولائے کائنات تہاݙا اس پاک مقام تے ٹر آیا قبول فرماوے۔ اے ذکر، اے محبت، اے روحانیت، اے خوش عقیدگی تہاݙی نسل دے وچ سفر کرے۔ جی او ٹھیک ہے، میں آپ تھوڑا ایویں کم کم الیندا کھڑوتاں، ہݨ انشاءاللہ ٹھیک تھی ویسی۔ قبلہ مظہر ہاشمی، قبلہ اظہر ہاشمی صاحب ہوݨاں دا اے اہتمام آل محمد دے دربار اچ قبول ہووے۔ مولا تہاݙیاں وی توفیقات اچ اضافہ فرماوے۔ جتنے احباب دامیں، درمیں، قدمیں، سخنیں، کہیں حوالے دے نال وی جشن دے وچ حصہ رلایا ہے، آل محمد دے دربار اچ قبول ہووے۔ اجازت ہے، چند لمحے انہاں دا ذکر کروں چا، جنہاں دے ذکر واسطے اس بزم کوں ترتیب ݙتا ڳیا ہے۔ اے ہک اٹل فیصلہ ہے، بہت بڑی حقیقت ہے کہ رسول خدا جݙاں وی منبر لوایا ہے، بھلا سݨو، میں کہ رسول خدا جݙاں وی منبر لوایا ہے، پڑھا علی ہے۔ سبحان اللہ، منبر لڳدے ہی علی واسطے ہے۔ ہݨ ہک شفقت کرو، مہربانی کرو، ہکی دفعہ میں آکھاں تے میݙا آکھا منائے چا۔ جیڑھے پچھلے احباب ٻیٹھے وے، تھوڑا تھوڑا اڳاں تے تھی آؤ، تاکہ تساں سامݨے آ ویسو۔ اس جاہ تے ہک جاہ خالی پئی، ہک ہک قدم ایویں۔ سائیں آ ونڄو، آ ونڄو، مہربانی ہوسی تہاݙی۔ تساں ایویں میݙے نیڑے تھی آسو قریب، نوجوان تساں وی اڳاں تھی آسو۔ جی سائیں۔ ہاں۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ جب گئے تھے سر عرش مصطفیٰ، آبا کے حجاب میں دراصل کون تھا؟ اچھا۔ منبر کی سیڑھیوں پہ نہ رتبے تلاش کر، حدیث میں بتا کہ بلا فضل کون تھا؟ یا علی، یا علی۔ ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب فرمیندے ہن، قبلہ اظہر مہدی صاحب ہوݨاں رباعی پڑھی ہے غدیر دے حوالے دے نال۔ او آہدے ہن، جئیں بندے دی غدیر پکی نہ ہووے نا، او محرم نہ مناوے۔ غدیر ہے تاں سب کجھ ہے۔ محرم وی ہے، تمام عبادات وی ہن۔ ابتدا دے وچ چند اشعار اردو دے پڑھدا ہاں۔ توجہ تہاݙی تھی ڳئی تے سرائیکی آلے پاسے وی تہاکوں کجھ نہ کجھ سݨوا ݙیساں۔ خمینی صاحب، موضوع تہاکوں پتہ ہے جیڑھا میں پڑھݨا ہوندا ہے، تے میکوں ݙسݨ دی ضرورت ہی کوئی نہیں۔ میݙے شعر ہی میݙے موضوع دا انتخاب کر ݙیندے ہن۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا۔ ابتدا وی ݙیکھݨی ہے، انتہا وی ݙیکھݨی ہے۔ میں آکھیا، ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاک شفا کے بعد دیکھا جائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، تھوڑے بندے حاضر ٻیٹھے ہاوے۔ میں آکھیا ابتدا کو، ولا سݨو، میں آکھیا ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا۔ آؤ قبلہ۔ اطہر بخاری صاحب، بھائی محسن، مولا زندگی دراز فرماوے، عزادار۔ اجازت ہے سئیں؟ ابتدا وی ݙیکھݨی ہے، انتہا وی ݙیکھݨی ہے۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ اور قبلہ، خاکِ شفا ہے کیا؟ امام حسین علیہ السلام دے قافلے دے وچ ہک طبیب ہے جیندا ناں ہے زہیر ابن قین۔ 2 محرم کوں امام دے قریب آ کھڑوتا ہے، آہدا، سرکار، تہاکوں پتہ ہے میں معالج ہاں، تے جیڑھی جڑی بوٹیاں، ادویات گھروں چا کے ٹرا ہامی، اڄ او ختم تھی ڳئین۔ معصوم فرمایا تے زہیر، پریشان کیوں ہیں؟ اے آہدا، سرکار، اگر تہاݙے قافلے دے وچ کوئی بندہ بیمار تھیا تاں میں اوندا علاج کیویں کریساں؟ جیڑھا بندہ جیندا جاڳدا جشن دے وچ ٻیٹھا ہے، امتحان گھنݨ نہیں آیا۔ معصوم فرمائے، زہیر، پریشان نہ تھی، میں ٹردا پیاں، میݙے پیراں دی مٹی چیندا، جیکوں جیکوں ݙیندا ویسیں، شفا ملدی ویسی۔ سارے ہتھ چاؤ بھائی۔ یا علی، یا علی۔ بھائی زمرد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ معصوم فرمائے، مہربانی سئیں، مولا قبول فرماوے۔ معصوم فرمائے، زہیر، پریشان کیوں تھیندیں؟ میں ٹردا پیاں، میݙے پیراں دی مٹی چیندا، جیکوں جیکوں ݙیندا ویسیں، شفا ملدی ویسی۔ معصوم کول ہک بندہ آیا، انہاں آکھیا، سرکار، دعا کرو، 29 حج کر چکاں تے 30ویں حج دی تیاری ہے۔ معصوم فرمائے، کتنا؟ انہاں آکھیا، سرکار، 29 حج کر چکاں تے 30ویں دی تیاری ہے۔ معصوم فرمائے، کربلا وی ڳئیں؟ معصوم فرمائے، بسم اللہ، تائید دا شکریہ۔ معصوم فرمائے، کربلا وی ڳئیں؟ اے آہدے، سرکار، ہک تاں ٻڈھیپا آ ڳیا ہے، بزرگی آ ڳئی ہے، ݙوجھا مالی حالات وی اجازت نہیں ݙیندے، کربلا کوئی نہ ڳیا۔ معصوم دا جواب سݨسو۔ معصوم فرمائے، 29 حج دا ثواب ضائع کر چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جئیں بندے کوں الاوݨ دا ݙا آندا ہے۔ سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی۔ یا علی، یا علی۔ سبحان اللہ۔ تہوں آہدا پیاں، ابتدا کو۔ چلو، ہک ڳالھ ٻئی وی کریندا چا۔ تساں سوہݨا استقبال کیتا ہے۔ خاکِ شفا دے حوالے دے نال میں ہک ٻئی ڳالھ وی کر ݙینا۔ مفتاح الجنہ والے لکھا ہے، مضافات دے وچ ہک مستور انتقال کر ڳئی، بہت گناہگار عورت۔ غسل کفن ݙے کے جس وقت قبر دے وچ لہاوݨ لڳے نا، زمین اوکوں قبول نہیں کریندی۔ پوری توجہ۔ او میت دے وارث معصوم کول تشریف گھن آئے، انہاں آکھیا، سرکار، پریشان ہیں، مستور فوت ہو ڳئی ہے، کفن دفن دا انتظام کیتا ہیسے، جس وقت قبر وچ لہاوݨ لڳدے ہیں، اوکوں قبر قبول نہیں کریندی۔ معصوم فرمائے، پریشان کیوں تھیندے وے؟ اے تھوڑی جئی خاکِ شفا ہیوے، کفن دے وچ رکھو چا۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، جشن ہو ڳیا، میرے خیال ہے پیغام پہنچ ڳیا ہے۔ زمین دی جرات وی نہیں جو زمین قبول نہ کرے۔ شاید ایہا وجہ ہے جو اڄ ݙینہہ تائیں کفن دے وچ کربلا ہوندی ہے۔ سبحان اللہ، تہوں آہدا پیاں، ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ اور شعر ایہو ہی وے، مسجدوں کو جا رہے ہو کربلا کو چھوڑ کر، مسجدوں کو جا رہے ہو کربلا کو چھوڑ کر، ہر عبادت کو ولا کے بعد دیکھا جائے گا۔ اللہ اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ حیدری۔ جی، بسم اللہ۔ سبحان اللہ۔ آہا ہا ہا ہا، حق ادا ہو ڳئے بھائی۔ سئیں مولا نیاز قبول فرماوے۔ یا علی یا۔ انشاءاللہ عطا ہوسی۔ اس رات دا صدقہ انشاءاللہ جھولی آباد ہوسی۔ اچھا۔ الٰہی آمین۔ مولا کائنات جھولیاں آباد فرماوے۔ الٰہی آمین۔ انشاءاللہ جھولیاں آباد ہوسن۔ اڄ دی رات دا صدقہ، جشن دا صدقہ۔ ابتدا کو۔ اچھا، مجال ڳئی سئیں، پڑھدے پئے ہیں۔ اڄ تاں ماحول بݨا ہے۔ اڳے ذاکرین دے ہتھے میں آ ڳیا ہاں، 2 جمادی الثانی کوں۔ جی، بسم اللہ۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ اور مسیت دے دروازے تے ونڄ کے صفدر کربلائی دا شعر یاد رکھیں، مسجدوں کو جا رہے ہو کربلا کو چھوڑ کر، ہر عبادت کو ولا کے۔ سبحان۔ مسجدوں کو جا رہے ہو کربلا کو چھوڑ کر، ہر عبادت کو ولا کے بعد دیکھا جائے گا۔ اور شعر پیا پڑھداں، ہک پاسے ہے جنت، ٻئے پاسے ہے حسین۔ ہݨ فیصلہ تیں کرݨا ہے جو تیں کیڑھا راہ اختیار کرݨا ہے۔ ہک جملہ آہدا رہناں، لکھ جنت ہووے حسین جئیں تاں نہیں نا۔ ہائے، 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 ہائے۔ تہوں آہدا پیاں، شعر پیا پڑھداں، گفتگو۔ اچھا، راستہ جنت کا ہے، ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ میں آکھیا راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے، راستے کو رہنما کے بعد دیکھا جائے گا۔ جئیں بندے کوں الاوݨ دا راہ آندے بھائی۔ یا علی، یا علی۔ بڑی توجہ تھی ڳئی سئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے، راستے کو رہنما کے، راستے کو رہنما کے۔ اچھا چلو، شعر لباں تے آ ڳیا ہے، تے جیڑھا شعر تخلیق تھی ونڄے، وت پڑھݨا واجب تھی ویندا ہے، کیونکہ شاعری ہے الہام دا ناں۔ آل محمد دی تائید تھیندی ہے تے شعر عطا تھیندا ہے۔ ہک شعر پیا پڑھداں کہ راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے، راستے کو رہنما کے بعد دیکھا جائے گا۔ جب علی کعبے میں آئے تو نصیری نے کہا، اس خدا کو اس خدا کے بعد دیکھا جائے گا۔ اللہ اکبر۔ ہتھ چاؤ بھائی۔ جی بسم اللہ محسن۔ جی بسم اللہ۔ یا اللہ۔ جی بسم اللہ سائیں۔ اللہ اکبر۔ جی بسم اللہ سائیں۔ راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے۔ راستے کو رہنما کے بعد دیکھا جائے گا۔ جب علی کعبے میں آئے تو نصیری نے کہا، اس خدا کو اس خدا کے۔ اے تاں ہے ابتدائیہ، اصل شعر تاں میں ہݨ پڑھا ہے۔ قبلہ مظہر ہاشمی صاحب، میݙے نزدیک اخلاق نگاری، سخن فہم وی ہے، سخن شناس وی ہے، امام حسین علیہ السلام دا ذاکر وی ہے۔ مولا زندگی دراز فرماوے، رزق سخن دے وچ اضافہ ہووے۔ مولا جتنے ولایت پڑھݨ والے لوگ ہن، شاعر ہن، ذاکر ہن، ادیب ہن، مولوی ہن، مولا زندگی دراز فرماوے۔ رشتے ایہو ہکو ہے، باقی کے شے بچی ہے؟ ہیں سائیں؟ راستہ سب توں وݙا رشتہ وی ایہا ہے۔ راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے۔ راستے کو رہنما کے بعد دیکھا جائے گا۔ اور میں کہ شاعری بندہ روزانہ کریندا ہے، ورقے کالے روزانہ تھیندے ہن، لیکن شعر کݙاہیں کݙاہیں تھیندا ہے۔ تے جیڑھا شعر کݙاہیں کݙاہیں تھیندا ہے، انہاں چوں قبلہ اطہر شاہ صاحب ہک شعر اڄ پڑھدا پیا ہاں۔ میں کہ جیڑھا شعر کݙاہیں کݙاہیں تھیندا ہے، امام حسین علیہ السلام کوں آکھا ڳئے جو کربلا دے وچ اساں تہاݙا سب کجھ ختم کر ݙیسوں۔ امام جیڑھا جواب ݙتا، او شعر دی صورت وچ پڑھدا پیاں۔ گفتگو ناری کی سن کر کہہ دیا شبیر نے، گفتگو ناری کی سن کر کہہ دیا شبیر نے، جو بھی ہوگا کربلا کے بعد دیکھا جائے گا۔ جیڑھا بندہ نہیں الا سڳا، اللہ ڄاݨے او جشن اچ آیا کیوں ہے۔ یا علی، یا علی۔ زندہ باد۔ جی، بسم اللہ۔ مولا قبول فرماوے۔ زمرد بھائی۔ گفتگو ناری کی سن کر کہہ دیا شبیر نے، جو بھی ہوگا کربلا کے۔ شعر اڳوں ٻہوں وݙے آسن۔ اڄ تاں تہاݙا مزاج بݨا ہے، اڄ تاں میں کھل کے پڑھݨا ہے۔ گفتگو ناری کی سن کر، تے اڳوں ولایت دی بانگ وی آوݨ آلی ہے۔ ہا ہا ہا۔ اے وی ذہن اچ رکھ ٻاہوے، کوئی بندہ اگر پریشان تھیوݨا چاہے تاں۔ گفتگو ناری کی سن کر کہہ دیا شبیر نے، جو بھی ہوگا کربلا کے بعد دیکھا جائے گا۔ اچھا، اردو تساں ٻہوں سوہݨا سݨا ہے۔ میں سرائیکی پڑھݨ توں پہلے ݙو چار شعر ٻئے وی اردو دے تلاوت کرݨا چاہنا۔ وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا۔ جیندا وی گھر ہے، میکوں اوندے نال کوئی سروکار نہیں۔ اگر ولایت دا اوندے گھر دے وچ شجر کوئی نہیں، تاں میرے نزدیک او بندہ کیا حیثیت ہے اوندی، اوکوں میں کیا سمجھدا ہاں۔ اڳلے شعر دے وچ پوری توجہ۔ ڳالھ ڈاکٹر ضمیر اختر نقوی صاحب دی، انہاں دا بڑا جملہ ہے، قبلہ ہاشمی صاحب، انہاں فرمایا ہے کہ جݙاں فدک پڑھݨ آلے خطیب کوں فسادی تے ولایت پڑھݨ آلے خطیب کوں غالی آکھا ونڄے نا، تاں وت سمجھ ونڄائے آل محمد دا حق لکایا ویندا پیا ہے۔ لوگ ٹر ویندے ہن قبلہ، لوگ ٹر ویندے ہن، جملے زندہ رہ ویندے ہن۔ میں آکھیا، وہ جس کے گھر میں، وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ سائیں۔ سرکار دی حدیث کوں منظوم کیتی کھڑوتاں۔ وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ اور قبلہ، اے عزاداری ہک مکمل تہذیب دا ناں ہے۔ اے جیڑھی جھا تے تساں ٻیٹھے ہیوے نا، ایں جھا دی عظمت، ایں جھا دا مقام تہاکوں ݙساں چا، جو کجھ میݙی بساط ہے، میں ݙساوݨا چاہنا کہ اے جیڑھی جھا تے تساں ٻیٹھے وے، خمینی صاحب اشارہ کریساں، اشارے تائیں پہنچݨا تہاݙا کم ہے، اشارے دا تعاقب تساں کرݨا ہے۔ میں شعر ہکی دفعہ پڑھساں، میں آکھے، وہ جس کے گھر میں ولا کا شجر نہیں ہوتا، وہ اپنے باپ کا ہوتا ہے پر نہیں ہوتا۔ میں آکھے، یہ جا نماز ولا ہے۔ او بھائی جان، جیڑھی جھا تے تساں ٻیٹھے ہیوے، جیڑھی جھا تے تساں ٻیٹھے وے، ایندی عظمت ݙسیندا پیاں۔ میں آکھے، یہ جا نماز ولا ہے، سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ یا علی، یا علی۔ جئیں بندے کوں ادب سݨݨ دا ݙا آندا ہے، جئیں بندے کوں پتہ لڳدا ہے جو شاعری کیا ہوندی ہے، شاعری دیاں باریکیاں، لطافتاں کیا ہوندیاں ہن۔ میں آکھے، راستہ اگر یہ جانماز ولا ہے، سکون سے بیٹھو، ادھر ادھر کا تماشا، ادھر ادھر کا تماشا ادھر نہیں ہوتا۔ اور قبلہ، لوگاں کوں وہم کھادی ویندے جو اساں علی کوں ودھائی ویندے ہیں۔ کجھ بنداں دا خیال ہے جو اساں علی کوں گھٹیندے پئے ہیں۔ علی اپݨا مرتبہ، علی اپݨا مقام کیا خود وی ݙسائے؟ میں آکھے، توں ساݙے نال نہ لڑ۔ علی نے خود کو سمیٹا ہے ایک نقطے میں۔ ولا سݨیں، میں آکھے، علی نے خود کو سمیٹا ہے ایک نقطے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ اللہ اکبر۔ حیدری۔ بھائی جان، لکھ زمانہ گھٹاوݨ دی کوشش کرے۔ میں کہ علی نے خود کو سمیٹا ہے ایک نقطے میں۔ تے زمانے آلاں کوں پیا آہداں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ ہک شعر آخری اردو دا پڑھدا پیاں، سݨدے وے؟ بندہ او الیسی جیندی قبر دے وچ علی الیسے۔ قبلہ زیدی صاحب، اعلی اللہ مقامہ، نور اللہ مرقدہ، خطیب آل محمد، انہاں فرمایا ہے، کہیں مومن انہاں تے سوال کیتا ہے، انہاں آکھیا، سرکار اے ݙسو، ساہی کڈھ گھنو، کیونکہ میں شعر زیادہ پڑھداں، بندے ولا داد ݙے ݙے کے تھک ویندے ہیں۔ وت میں ضروری سمجھینداں، ضروری سمجھینداں جیلے تساں تھک ویسو نا، میں تھوڑا ڳالھ کر گھنساں، وت میں شعر چا پڑھساں۔ ہا، وت ایں بندہ نہ ہووے جو ادھا گھنٹہ بندہ نثر کرے تے وت شعر پڑھے۔ مجلس تاں پوری وت ختم تھی ویندی ہے نا سائیں۔ میں مسلسل تہاکوں شعر سݨویندا کھڑوتا ہاں، کیونکہ شاعر دی حیثیت نال جو آیا کھڑوتا ہاں۔ تے اے وی ڳالھ تہاکوں ݙسی ونڄاں جو خزانہ آل محمد اتنا عطا کیتا ہے، کوئی چار پنج سلام یا چار پنج قصیدے کوئی نہیں۔ کل اس وقت تک وی میں اگر پڑھدا رہواں تاں کلام میرا ختم نہ تھیسی۔ معیار زمین ہموار تساں کرݨی ہے، پیش میں کرݨا ہے۔ زیدی صاحب کول پچھا ڳیا، انہاں آکھیا، سرکار اے ݙسو، کیا انتقال دے وقت ہر بندہ علی کوں ݙیکھسی؟ انہاں آکھیا، اے ڳالھ میݙے کول نہ پچھو، اپݨے علاقے دے پٹواری توں پچھو۔ بھائی پوری توجہ، اس جملے کوں اگر وصول کر گھدا، ایندے وچ تیݙا ہی عقیدہ ہے۔ اے ڳالھ انہاں فرمایا، لفظ انتقال تے پوری توجہ، اطہر شاہ صاحب۔ ہر بندہ کیا انتقال دے وقت علی کوں ݙیکھ سڳسی؟ زیدی صاحب فرمایا، اپݨے علاقے دے پٹواری توں پچھ۔ انہاں آکھیا، سرکار سوال تہاݙے تے کیتا ہے، تساں ساکوں اپݨے علاقے دے پٹواری توں بھڄیندے وے۔ زیدی صاحب فرمایا، ڳالھ سݨ، جݙاں زمین دا انتقال پیا تھیندا ہوندے نا، اتھاں مالک دا ہووݨا ضروری ہے۔ ہائے، ہائے، ہائے۔ اے جملے کتھاں ونڄ پڑھے بھائی؟ تساں نہ سݨسو تاں کون وصول کریسی؟ جݙاں زمین دا انتقال پیا تھیندا ہوندے نا، اتھاں مالک دا ہووݨا ضروری ہے۔ تے جیڑھا بندہ حالیں تک نہیں الا سڳا، زیدی صاحب فرمائے، علی ہے ساݙی جان دا مالک۔ مومن دا انتقال تھیوے تے علی نہ ہووے، اے تاں تھی نہیں سڳدا۔ ہݨ شعر پیا پڑھداں، علی نے خود کو سمیٹا ہے ایک نقطے میں، وگرنہ تم سے علی مختصر نہیں ہوتا۔ اور میں آکھیا، علی لحد میں میرے ساتھ ساتھ چلتے ہیں، کیوں؟ علی کو علم ہے تنہا سفر نہیں ہوتا۔ سبحان اللہ۔ علی کو علم ہے تنہا سفر نہیں ہوتا۔ ہاں، رباعی پڑھو۔ اشارۂ قبر کو ایسا نڈھال کر دوں گا، اشارۂ قبر کو ایسا نڈھال کر دوں گا، میں مشکلوں کی طبیعت بحال کر دوں گا۔ علی کے نام نے جرأت وہ دی، علی کے نام نے جرأت وہ دی کہ زیرِ لحد محسن میں خود فرشتوں پہ کچھ سوال کر دوں گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عقیدہ لکھݨ والے شاعر ٹر ڳئے ہن۔ مولا خیر کریسی۔ آل محمد دا ذکر جو تھیوݨا ہے، درجات بلند ہوون قبلہ دے۔ سرائیکی زبان ہے، تعارف میݙا۔ تے کل میں ڳیاں اپݨا فیصل آباد شاہ صاحب مجلس پڑھݨ واسطے۔ انہاں آکھیا، سئیں، اساں تاں تہاݙی سرائیکی سݨی ہے تے ساݙا مجمع تاں اردو سݨدا ہے۔ میں آکھیا، اے لوکاں دی طرفوں انہاں دی محبت ہے جو سرائیکی زیادہ پسند کریندن، وگرنہ میں سرائیکی وی اتنی مقدار نال لکھداں جتنی اردو لکھداں۔ اردو دا خزانہ وی ہے تے میں سارا خطاب اردو چ کیتا ہے۔ ٹھیک ہے، ہݨ اے سرائیکی علاقہ ہے، سرائیکی زبان، شہید محسن نقوی فرمایا ہے جو خدا اپݨے اظہار واسطے عربی زبان کوں چݨے، امام حسین علیہ السلام اپݨے ذکر واسطے سرائیکی زبان دا انتخاب کیتا ہے۔ آل محمد دی تمام تر زباناں چوں پسندیدہ زبان ہے سرائیکی زبان، کیونکہ امام حسین، یا علی، یا علی۔ سرائیکی زبان کوں ہے آل محمد دی دعا۔ صرف اور صرف ݙو سلام سݨوا کے طالب دعا تھیوݨا چاہندا ہاں۔ توجہ ہے؟ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ سبحان اللہ۔ میں آکھیا خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں۔ او قبلہ، ہوا دا کم بجھاوݨ ہے۔ میں آکھیا ہوا چراغاں کوں۔ مسئلہ اے ہے جو ایں قوم کوں جݙاں وی ادب سݨاوݨ دا رجوع کیتا ہے، بندے چپ کر ویندے ہن۔ حالانکہ جیڑھا شعر حق رکھدا ہووے جو اس شعر تے الایا ونڄے، بس ضرور الایا کرو۔ پوری توجہ۔ میں آکھیا خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے، خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ اللہ اکبر۔ آہا ہا ہا ہا۔ سبحان اللہ۔ بسم اللہ سئیں۔ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے، خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں۔ تھک پئے ہیوے؟ بس چا کروں؟ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ اور قبلہ، تیکوں اڄ ݙینہہ تائیں ݙسا ڳئے جو خاک شفا شفا ہے۔ میݙا وی عقیدہ ہے تے تیݙا وی ایمان ہے۔ اڄ میں عقیدے دی تھوڑی جی منزل بلند کرݨا چاہندا ہاں۔ خاک شفا توں اڳلی منزل کیا ہے؟ قبلہ، پوری توجہ۔ میں کہ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے، خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، کیوں جو فضہ برتن اگھال ڳئی ہے۔ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کہ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، جو فضہ برتن اگھال ڳئی ہے۔ خیال نواں ہووے، جڑت نویں ہووے، بنت کاری ہووے، تاں وت حق بݨدا ہے جو تساں نظر انصاف دے نال شعر سݨو۔ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں۔ اے میں تہاکوں ساہی کڈھیندا کھڑوتاں، میں جشن آلے کوئی نہیں پڑھا۔ جی ہاں، اے ساہی کڈھ گھنو، تساں ٻیٹھے رہو، بھاویں جیویں تہاݙا دل آکھے تساں سݨدے رہو۔ میں وقت گزاری کریندا کھڑوتاں، جیرلے میݙا دل آکھسی میں داد گھن گھنساں، میݙے واسطے کوئی مشکل کوئی نہیں۔ کہ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، جو فضہ برتن اگھال ڳئی ہے۔ ہک دفعہ شعر پڑھسیں، کوئی تشریح، کوئی توضیح نہیں۔ اگر تیݙیاں سماعتاں تیار ہن تاں شعر پیا پڑھدا ہمی۔ شعر ہیوی عقیدے دا۔ میں آکھے اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، جو فضہ برتن اگھال ڳئی ہے، اتھاں عمامہ نہیں پہنچ سڳدا۔ بھائی پوری توجہ، میں آکھیا اتھاں عمامہ نئیں پہنچ سڳدا جتھاں قلندری دھمال ڳئی ہے۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ سئیں۔ رومال میکوں ݙے چا۔ اللہ اکبر۔ اتھاں عمامہ نئیں پہنچ سڳدا جتھاں قلندری دھمال ڳئی ہے۔ تائید دا شکریہ سئیں۔ جتھاں قلندری دھمال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ صدیاں دی عزاداری تہاݙی جھولیاں دے وچ محفوظ ہے۔ ماواں دیاں جھولیاں دے وچ تساں امام حسین علیہ السلام دا ذکر سݨا ہے۔ تے جیویں ذکر سݨݨ دا تہاکوں ݙا آندا ہے، یا جیڑھا تہاݙا ادب دا رنگ ہے، اللہ اکبر، اے رنگ صرف اور صرف تونسے آلاں کوں ہی نصیب ہے۔ شعر و ادب دی سرزمین ہے، تے اتھاں شعر دی جیویں قدر تھیندی ہے، او کہیں جھا تے نہیں تھیندی۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، اگر کربلا دی، اے سوالیہ نشان ہے۔ میں سوال کیتا ہے زمانے آلاں تے، اگر ایں نہ ہوندا تاں کیا تھیندا؟ اگر کربلا دی زواری نہ ہوندی تاں وت کیا تھیندا؟ پوری توجہ، میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی، اے نعرہ کسا مارا وے۔ تے اخبار دے تراشے دے وچ قبلہ میں ہک واقعہ پڑھا ہئی، اے فیصل آباد گھوڑاں دا میلہ تھیندا پیا ہئی، تے ہک نوجوان بڑی عجلت تے تیزی دے نال گھوڑے تے سوار تھئے، تے اوں آکھیا، یا سلطان باہو۔ انگریزاں دا زمانہ ہے، لارڈ ماؤنٹ بیٹن، وائسرائے ہند، او اس میلے دی نگرانی پیا کریندا ہے۔ اوں نوجوان کوں تے جس وقت اوں آکھیا ہے جو یا سلطان باہو، وائسرائے ہند اوکوں رتی جھنڈی ݙتی ہے، اوں آکھیا ہے، ایں نوجوان کوں روکو، اے گھوڑا نہ بھڄاوے۔ رتی جھنڈی دا مطلب ہے گھوڑا۔ آؤ بسم اللہ سئیں، آؤ۔ بزرگاں دی ذاکری دا معتبر حوالہ جناب انتصار منظور صاحب آف شیخوپورہ تشریف گھن آئے ہن۔ ادب دی ذاکری کوں رواج ݙیوݨ آلے، بلکہ ادب دی ذاکری دی بنیاد رکھݨ آلے اور ذاکری دے وچ ادب کوں داخل کرݨ آلے بزرگاں دی اولاد ہن۔ اک دھوپ تھی جو ساتھ گئی آفتاب کے، سلسلہ او ختم تھی ڳئے۔ بہرحال اے بزرگاں دی یاد ہن تے تہاکوں اپݨے مخصوص رنگ دے وچ جشن پاک سݨویسن۔ زیادہ دیر نہیں، زیادہ دیر نہ پڑھدا، بس زیادہ توں زیادہ 5 یا 7 منٹ، مزید زحمت تمام، پوری توجہ۔ تفسیر ٻاہویں میرے چن، لاہور آلاں کوں تو بڑی چس نال سݨدا ہے، مقامی بنداں کوں تو کوئی اہمیت ہی نہیں ݙیندا۔ ہیں؟ جی، جی، ہاں، ہاں۔ چلو مولا زندگی دراز، ہر کہیں دی اپݨی پسند۔ ہاں، ہاں، صرف نعرہ نال کم نہیں ہوندا، نیاز بھی حق بݨدا ہوندا ہے، جیڑھا پڑھدا پیا ہوندا ہے۔ جی، بسم اللہ۔ کیا پڑھدے پئے سے؟ سلام کیڑھا شروع کیتی کھڑو سے؟ اگر کربلا دی، یوسف، تاثیر مہدی۔ سبحان اللہ، پورا مجمع ڳالھ بھل ڳیا ہے، میں بھلا کھڑوتا ہامی۔ چلو انہاں یاد چا ݙیوائی ہے۔ اوں آکھے بھئی اے نوجوان گھوڑا نہ بھڄاوے، اوکوں قریب گھن آئن۔ تے وائسرائے ہند اوندو ݙیکھ کے آہدے، اے کیندا ناں چائے جس وقت گھوڑے تے ٻاہندا پیا آویں؟ اوں آکھیا، سرکار ساݙے ڳڑھ مہاراجے دا ہک بزرگ ہے، سلطان العارفین سلطان باہو، میں اپݨے جسم دی برکت واسطے تے اپݨے گھوڑے دی حفاظت واسطے اوندا ناں چایا ہے۔ ہݨ جملہ نہ کہیں شیعہ دا ہے، نہ کہیں سنی دا ہے، انگریز دا جملہ ہے۔ وائسرائے ہند ایندی اکھیں دے وچ اکھیں پا کے آہدن، بیٹا، میکوں تیݙے عقیدے نال کوئی سروکار نہیں، لیکن تیکوں اتنا آہداں، اپݨے پیراں دے ناواں کوں حویلیاں تک محدود کرو، جݙاں میدان اچ آئے کرو، علی دا ناں گھدا کرو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، آہا ہا ہا ہا۔ سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ، عبادت کرو بھائی۔ یا علی، یا علی۔ جی مولا قبول فرماوے۔ قبلہ ہݨ آ ڳئے ہن۔ میں جیڑھا ہک سلسلہ شروع کیتی کھڑوتا ہامی، ادب دا جیڑھا ہک معیار قائم کیتی کھڑوتا ہامی، اسے ہی معیار کوں قائم رکھ کے تے میں ممبر انہاں کوں ݙینداں۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، ہاشمی صاحب بس حسین، اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ میں پہلے وی آکھیا ہے کہ شاعری روزانہ تھیندی ہے، شعر کݙاہیں کݙاہیں تھیندا ہے۔ جیڑھا شعر کݙاہیں کݙاہیں تھیندا ہے، او شعر تلاوت کریندا پیاں۔ اے سکولاں تے کالجاں دی دیواراں دے اتے بڑے جلی حروف دے نال ہک حدیث رقم تھئی کھڑوتی ہوندی ہے۔ کیڑھی؟ صفائی نصف ایمان ہے۔ ہر شاعر، ہر ادیب، ہر مذہبی سکالر ایں حدیث کوں اپݨی سوچ دے زاویے دے نال محسوس کیتا ہے۔ میں خمینی صاحب جیویں ایں حدیث دے متن کوں سمجھا ہاں نا، جیڑھے مفہوم کوں سمجھا ہاں، پیش پیا کرینداں۔ اڄ دے جشن دا قیمتی شعر، میں آکھیا، اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، میں آکھیا، صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی۔ کیوں؟ اگر فضہ دے ہتھ ٻہاری نہ ہوندی۔ سبحان اللہ۔ یا علی، یا علی۔ سبحان اللہ۔ اگر اے خیال پہلے تیں سݨا ہویا ہووے تاں کوئی داد نہیں۔ اگر اے پہلی دفعہ پڑھیدا پیا ہے، وت داد تے دعا میݙا حق بݨدا ہے۔ ہیں سئیں؟ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ آؤ، بسم اللہ بابا۔ مولا قبول فرماوے۔ اے ذکر کراوݨ دی توفیق ہی ہر بندے کوں نہیں تھیندی۔ ہاں، جیویں امام حسین علیہ السلام دے ذاکر نویکلے ہوندن، انہاں دے ذکر کراوݨ والے وی نویکلے ہوندن۔ مولا مزید عزت، وقار، شہرت، مقام و مرتبے دے وچ اضافہ فرماوے۔ ہیں سئیں، انہاں دی محبت تاں ہے جو آ وڑدے ہیں، وگرنہ میں چوکھا آیاں تونسے دے وچ۔ میکوں ݙسو تاں سہی، میݙی اگر کہیں دے نال محبت ہے، قبلہ باسو سئیں، اگر میݙی کہیں دے نال محبت ہے یا کوئی قربت ہے، تاں اوندا رشتہ، میں پہلے وی آکھیا تہاکوں، او ہکو ہے۔ اگر کوئی بندہ میݙے دل تک یا میݙے تک رسائی حاصل کرݨا چاہندا ہے، تاں میں اونکوں راستہ ݙکھاوݨا چاہنداں، او اے راستہ لڳا آوے تے میݙے دل اچ جاہ بݨاوے چا، وگرنہ باقیاں کوں چھٹی ہے۔ میں آکھیا، متاں سمجھیں، متاں سمجھیں، اے دل دا در ہوا دے نال کھلدا ہے، نہیں، اے دروازہ ہے جنت دا، ولا دے نال کھلدا ہے۔ ہائے، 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 ہائے۔ اگر ہے تو مہربانی سئیں۔ حیدری۔ سبحان اللہ۔ سارے بولو بھائی۔ ٻال نعرہ چا مارے۔ سئیں بسم اللہ، پڑھدے پئے ہیں سئیں۔ اچھا، اوہی مقرر کروں چا۔ مولا شفا ݙیوے تہاکوں۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، میں کہ صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی۔ عطر اطہر شاہ صاحب، اطہر شاہ صاحب، شعراء دے سلطانی دے تاج تاں ہر کوئی ٻدھیندا ہے، لیکن آل محمد جیکوں عطا چا کرن نا، بس اوہو ہی صاحب کمال ہوندا ہے۔ باقی دنیا آلے عہدے میں کݙاہیں نہیں منگے۔ میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی۔ اگر فضہ دے ہتھ، ٻیٹھے ہیوے یا اٹھی ڳئے ہیوے؟ اگر فضہ دے ہتھ، متاں سمجھیں، متاں سمجھیں، اے دل دا در ہوا دے نال کھلدا ہے۔ نہیں، نہیں، اے دروازہ ہے جنت دا۔ تہاݙے نال اگر محبت ہے تاں صرف رشتہ ایہو ہے، اے دروازہ ہے جنت دا۔ ولا دے نال کھلدا ہے۔ بس کریندا پیاں ہامی، قبلہ انتصار منظور صاحب انہاں نیاز پیش کیتی ہے۔ چلو میں ہک تحفتاً شعر انہاں کوں ہک پیش پیا کرینداں۔ جیڑھا علی کوں قضا کریسی۔ پوری توجہ، اڄ دے جشن دا قیمتی شعر بھائی جان۔ میں آکھیا جیڑھا علی کوں قضا کریسی، نماز پڑھ کے او کیا کریسی؟ یا علی، یا علی۔ حیدری۔ یا علی، یا علی۔ جیڑھا علی کوں قضا کریسی، نماز پڑھ کے، جواب ݙیو میکوں۔ جیڑھا علی کوں قضا کریسی، نماز پڑھ کے او کیا کریسی؟ ہک مغالطہ ٻیا تہاݙے ذہن چوں کڈھاں چا، میں تے اتھائیں مکیندا پیا ہامی۔ نماز پڑھ کے او کیا کریسی؟ نماز پڑھ کے او کیا کریسی؟ روشنی، روشنی دے کم آئی ہے۔ ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں آکھیا روشنی، روشنی دے کم آئی ہے۔ ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ ہائے، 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 ہائے۔ سارے ہتھ چاؤ بھائی، عبادت کرو۔ آؤ بابا۔